۽ خود بسم الله الرحمن الرحيم اياڪ نعبد و اياڪ نستعين. اڄ ڏاڍي خوشي ٿي، آچار مري پنهنجو واعدو پورو ڪيو. سي ڊي موٽر سائيڪل توهان جي سامهون آهي ۽ سنڌ جي ثقافت کي برقرار رکڻ جي لاء اهڙا انعام جيڪي جي رکيا پيا وڃن، اميد ته توهان جهڙا شوقين جيڪڏهن هتي هوندا ته اهڙا ئي انعام هر سال ورهايا ويندا. مهرباني. تاڙي وڄايو، زور سان تاڙي وڄايو، وڄايو تاڙي. خدا جو قسم ٽنڊي وارن جي عزت آ، توهان جي عزت آ، توهان جي لاء آ. موٽر سائيڪل توهان جو سونهن آ. هر ڪو چوندو ٽنڊي چارو هوت ملاکڙو ٿيو، سائين محسن شاهه جو سي ڊي موٽر سائيڪل. بيان دائود واهه ري واهه، مدري جو قدر ڪيو. پهلوان وارو آ ۽ نريو ان معشوق کي ڌڪ لڳي ويو آ. پهلوان نويد، نويد ۽ پهلوان ۽ مير فاروق جي وارا آيل سڀن پاديرن کي خوش آمديد ڀليڪار. واهه واهه آ واهه ري واهه، پنجابي ڪري ويو آ ري موري پنجابي ويچارو ڪري ويو آ. ادا ائين نه مري، نه مري، ائين ڪونه ڪبو، جاٽو لڳو آ، هٿ ڪڍي وڃبو آ. گاڏي ڏسي واهه واهه، ادا ڪري ويو آ، ان کي گهوڙي انعام پيا ڏين. اي اٿو شوقين، جيئي لاباري مهرباني ۽ جيئو لاباري ۽ گهوڙي انعام. ادا ان کي اتار نور احمد، ان کي اتار معصوم کي سڀئي. ۽ مهربانيون وڪيل گهرگڙي جون مهربانيون. وڪيل احمد گهرگڙي ۽ جنهن مون ڏي انعام 1000 رپيا، انهي خوشي ۾ تاڙي وڄايو. وڄايو تاڙي ۽ وڪيل احمد گهرگڙي جنهن پنهنجو هجڻ جو احساس ڏياري 1000 رپيا مون ڏي انعام ۽ ان سائين لال شاهه بنس ناهي ناهي اڙي ڇو ٿو سورج جو گهر ويهي نه پٽ سورج اڙي ان کي اتار انعام به رسندو ان کي اتار ويچاري گهوڙي انعام پيا ڏين. پنجابي اوتار، اوتار ان جو حق آ ۽ ڀلي نه پهريان نه واهه جو مقابلو آ. مهربانيون آئون وڪيل احمد گهرگڙي جو welcome هٿ نڪري ويو آ ۽ ڪار نه هوندو واهه واهه ۽ چوڌري برادران گهوڙي انعام پيا ڏين ۽ پنجابي آ هر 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 پنجابي ٻڌو پيو هر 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 واهه. تاڙي وڄايو زور سان، وڄايو تاڙي. واهه هڪڙو پنجابي ٻڌو پيو آهي ٻيو مري ٻڌو پيو آهي. اڙي گهر مري کڻ پنهنجي ڀاء کي. اڙي هن کي اٿار معصوم کي، هن کي اٿار تي نه وٺي. واڙي نويد واهه واڙي نويد اچي يار محمد مري پهلوان تياري ڪندا. نور احمد پنجابي ڏسو ته ڪنهن جي مٿان هن کي اٿار، معصوم کي اٿار نه وٺي. اٿار هن کي. اڙي باسراٽي سٽجي ويو آهي. ۽ مهربانيون وڪيل احمد گهرگڙي مهربانيون جنهن مون ڏي 1000 رپيا انعام ۽ حاجي لقمان خانزادو جنهن مون ڏي 1000 رپيا انعام سائين ذوالفقار جنهن مون ڏي 1000 رپيا انعام پهلوان يار محمد مري پنجابي رهڻي ڇڏي نه مري ٿورو ئي ٿي نه هنا نور احمد ٿورو ئي هنا هنا او مري ڇڏ بابا ان کي ڌڪ لڳل آ ڇڏ نه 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 توسان وڙهي ئي ڪونه ٿو. نه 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 ڌڪ لڳل آ. اڃا اڳ وڃي ان کي ڌڪ لڳل آ. وڙهي ئي ڪونه ٿو توسان. وڙهي ئي ڪونه ٿو. بابا هن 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 هٿ ڪڍيو آ. او مري هن هٿ ڪڍيو آ موٽر سائيڪل مان. هن هٿ ڪڍيو آ. بابا تون وڙهي ئي ڪونه ٿو. هن کي ڌڪ لڳي ويو آ. واهه واهه. آئون مير صاحب جي پاران آيل سڀني ڀائرن کي welcome چوندس ۽ وڏو ڀاء جيڪو فيصلو ڪندو، وڏو ڀاء جيڪو ادا بس چئي ٿو هٿ ڪيو آ ۽ پنجابي جو بازو، پنجابي جو بازو هڪڙو ۽ گڏوگڏ مهربانيون سائين لال شاهه جون مهربانيون. ادا چئي ٿو وڙهي ڪري پنجابي چئي ٿو ائين ڪير نه چئي ته پنجابي هڪ مل ڪري پنجاب ويو آ. مري ته مرڻ ڏي ۽ ٻئي ملو ڪندو تاڙي وڄايو وڄايو تاڙي واهه واهه. ۽ چئي ٿو پهلوان هڪ مل ڪندو ان کي عيب آ ان جي لاء عيب آ واهه واهه. ۽ ٻنهي جا هٿ وجهي آهن ٻنهي جو مقابلو جاري آ ۽ ان کي سور پئي معصوم کي سور سڄڻ جا ۽ نيٺ مون کي ماريندا. مهربانيون آئون مير صاحب جي مهمان وڪيل بس. بس بابا هو اڳي ٻڌاء بس بابا بس هيڏا پر الله ڇا ٿا هي چري ڌڪ مٿان ڌڪ ڌڪ مٿان ڌڪ ڏک جهڙي ڳالهه آ ۽ ڌڪ مٿان ڌڪ. ۽ ڌڪ مٿان ڌڪ. واهه ري واهه پنجابي پنهنجي ڀاء کي ٺاهي ڪونه ٿو تاڙي وڄايو زور سان. وري کايو ويندا تو يا پر توکي وري جنهن مقدر ۾ هوندو پر توکي ڇا ڌڪ توکي. اري ٿورو ويجهو ڏک جهڙي ڳالهه آ ۽ معصوم ٿي ان کي ڌڪ خدا جو قسم ۽ مڱريو ويچاري گنبد ڇڏيو آ ان کي انعام الاء نه اوتار سڀئي انعام ڏيندا سڀني کي منهنجو اپيل آ الاء ڀلي ڏين تنهنجو ڪجهه ناهي نه تنهنجو ڪجهه نه وڃي تو ڀلو ماريون بس تو ڀلي نه ملن توکي تو ڇو ٿا پرديسي اسان جو مهمان آ ڀائي يارو توهان کي محسن شاهه جو قسم آ پنجابي کي دل کولي انعام ڏيو تاڙي وڄايو ڀلي مري ويو ترس ۾ وڄايو تاڙي مير فاروق احمد ٽالپر جي مون ڏي 500 روپيا انعام مير صاحب جون مهربانيون ۽ جي مون ڏي 500 پهلوان ايندو نور احمد پنجابي واهه واهه ادا ڇڏيس ڀلا توکي ڇا ٿيو آ ۽ پهلوان يار محمد مري اچي مير حسن ويارو پهلوان تياري ڪندو شاهه بصر مري هاڻي الله فيصلو ڪندو اراج پنجابي پرديسي آ ويچارو ۽ ڪنهن سوچيو هوندو ۽ يار پنجابي مايوس اڪيلو ٿي ويو آ اڪيلو ڇا ٿو ڪري سگهي اڪيلو ماڻهو نه ڪو کلندو ٺهي نه ڪو روئندو ٺهي واهه پر پنجاب مري کي 100 هي فري ۾ سڀ ڪو انعام ڏيندي واهه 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 ري واهه چوندو اسان جو جان ڪڍي ڇڏيو آ مري پر الله مالڪ آ ۽ مبارڪون هجن ۽ مڱريو ڌڪ ڇڏي ويو آ ۽ نويد جو قدر ڪيو پهلوان يار محمد مري واهه واهه توهان جي مهرباني مري اهو ٿي ڏس ڏسو ماڻهو هن کي ڌڪ ارائي محمد رمضان رومو جنهن علي اچي مون کي اجرڪ پارايو آ انهي خوشي ۾ هڪ ڀرپور تاڙي وڄ توهان کي محسن شاهه جو قسم آ زور سان تاڙي وڄايو مهرباني محمد رمضان رومو پاڻ علي اچي اجرڪ پارائي ۽ هن مبين مهر مون کي اجرڪ پهلوان واهه واهه توهان جي مهرباني ۽ ٽنڊي وارو دل کولي پرديسي کي انعام ڏيو پرديسي ته دل نه رهي ڇا جي لاء ڪير نه ڏي تنهنجا پيء جا پئسا آهن نه ڪير نه ڏي هلي ويو نه هلو نه ڪپڙن ڏي هلو نه تاڙي وڄايو ويو هلو هلو يار محمد مري جوڙي آ خدا جو قسم داد جي جوڙي آ ۽ جنهن جي مقدر ۾ هجي مري مري آ ته پنجابي پنجابي آ ۽ جنهن مري وڃان ته نڪتو پنجابي مان ته مهرباني سائين لال شاهه جون مهربانيون سائين لال شاهه ۽ پهچڻ شرط قبلا سائين سائين لال شاهه جي مون ڏي انعام 500 روپيا ۽ وڪيل احمد جون مهربانيون وڪيل احمد گهرگڙي جي مون ڏي 1000 روپيا ۽ لقمان خانزادو بسم الله وري وري ۽ پنجابي ٻئي موٽر سائيڪل جي لاء جان آ ٻئي موٽر سائيڪل جا دل آهن ٻئي موٽر سائيڪل الله مالڪ وہ هوگا ۽ موٽر سائيڪل لاء ۽ مقابلو وٽ وٽ جاري آ واهه واهه بهرحال ٻنهي جو مقابلو جاري آ ٻئي هڪ ٻئي تڪن دورن ويا اڄ مڱري ڪوڙ ڇڏي ڏنو ها واهه واهه ها مري ٻئي صابرين ملائن پوء جنهن کي الله ڏياري امير صاحب کي ٻڌائيندو هلان ته ٻئي صابرين پر موٽر سائيڪل جنهن جي مقدر ۾ موٽر سائيڪل جون بتيون مرن پيون موٽر سائيڪل ۽ باغا جا اشارا موٽر سائيڪل سان گڏ موٽر سائيڪل جو تيل به آهي 10,000 پهريون جوڙ 10,000 پهريون جوڙ ۽ 5,000 ٻيو جوڙ 3,000 ٽيون جوڙ۔ باقي آچر مري جي لاء دعائون. تاڙي ته وڄايو، وڄايو تاڙي. بسم الله، ملي هٿ ميڊيا، نور احمد پنجابي يار محمد، منير احمد ٿور، واهه جو مقابلو آ، پهلوان ٻئي هڪ ٻئي تڪين دورن پيا هلائي رهيو آ، اچي ٿو چون جا پٽ آ، مري مري تڪڙ ۾ کيڏي رهيو آ، پهلوان پنجابي، واهه جو مقابلو آ، آ ڀڳائي رهيو آ پنجابي، بابو ٿي ويو، حڪيم پنجابي ماريو آ، پوء جي لاء دو واهه. اڃا نچندا مري مري نچندا، اڃا پري آ منزل، اڃا نچڻ جي لاء. مير صاحب سائين ذوالفقار چون ٿا پر گڏا ڀائي يارو، جي گڏا ته.